۽ ڪشمور ضلعي تي ظلم، ڪشمور ضلعي تي ظلم. آئون درسن مان وڃان ٿو پرائيويٽ ڊاڪٽر وٺڻ. ٻيو هن کي ڪمزور به ٿي ويو آهي زياده جيڪو آهي سو توهان هي وڏو ٽائيم لڳائي ڇڏيو ڪٿي ويا هئو؟ سرڪاري اسپتال ۾ ويو. توهان کي خبر آهي سرڪاري هي لڳايون ٿا. جو جيڪو جھانگير سان گڏ هيو محمد حسن اهو مويو يا بچ. صلاحيون نه ڏيندو ڪمدار ان کي جھانگير کي ته فلان گهرائي ٽيرو گهرائي. ساٿ ڏين ٿا نه وڏيرا ته اڃا کڻائين ٿا. جڏهن غريبن تي ٿيندا اهڙا ظلم، نه داد ڪري سرڪار نه فرياد ڪري ڪو وڏيرو. تون به ڏکي ۾ ساٿ ڏنو هاڻي مان توکي ماريندس فڪر نه ڪر. هل ته جھنگ ٿا وسن. ڌن ڏيان ٿو وڏيري کي ٻڌايان ٿو. هٿيار ساڻ هيو باقي جھانگي خالي هيو. اياز انهي جھانگي يا محمد حسن کي پورو. خبر پئي ته شينهن ميدان تي پهچي.